그쵸? 야. 야 레솔라 야 아님 샤시 나후마 솔레 알라 무함마 بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بجاه محمد وآله الطيبين الطاهرين المعصومين رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اكبر لا حول ولا قوه الا بالله العلي العظيم فسيكفيكهم الله وهو السميع العليم يا رب العالمين مجلس قبول فرما جڑے حاضر تھین حاضری قبول فرما جڑے آمین آدھن انہاں دی ڈھیر قبول فرما کوئی بیمار ہے تو صحت یاب فرما کوئی بے اولاد ہے نیک اولاد نصیب فرما جملہ مرحومین مومنین مومنات بالخصوص میرے چاچا عاشق حسین قیامت مرحوم دے درجات ڈھیر بلند فرما ہزار دعا دی ہک دعا ہے وارث کائنات دے ظہوری تاجیل فرما اللہم اجل ولی کل فرج یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد سلوات پڑھو سن بغداد پہ اللہم صلی علی نیاز حسین تو جو شارت ہے ملک دے بادشاہ زاکر توارے سامنے اللہ امام صلی اللہ زندہ اور سلامت رکھے سارے نے بخش اللہ سلامت رکھے نوکر حائدو ہکے گھار دے نوکر حائدو ہکے گھار دے ناکار تو موٹ ملا لے تے گروپڑا پوسی کئی گھنٹے میں نہ بڑھ گئے یار خیالے مومنہ دے دربار دے بچ میں ذاکر کوں آج سورج سمجھ بلا لے میں دسنا ہے انہ شام یکو اببار دپیو لجبالے حیدری کل ایمان لارائے حیدری سلوات دی تکلیف کرو چاہ بھی سارے اتنی سلوات بلند اتنے مرحومین دے درجات بلند اچھی سلوات صلی اللہ علیہ وسلم اعوذ باللہ من الشیطان اللیم الرجیم بسم اللہ الرحمن الرحیم جاؤ علی مومن منافق دی پہچان الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بے شمار
الصلاه والسلام على رسوله الكريم أبي القاسم محمد اپنے معیار مطابق صلوات پڑھو جی میں رمضان ہی صلوات پڑھی دی نا وہ صلوات یاد آونے اللہ وعلى أولى الطيبين الطاهرين المعصومين أما بعد فقد قال سبحانه تعالى في كتابه المجيد بسم الله الرحمن الرحيم يدخل من يشاء في رحمته صلوات اجازت ہے جی ذکر پاک شروع کرنے چونکہ رحمت وسیع ہے مجلس رحمت تے پڑھنی ہے عام رحمت تے نہیں خاص رحمت تے جیڑی عام رحمت ہے وہ عوام الناس واسطے جیڑی خاص رحمت ہے خاصان خدا واسطے جیڑی عام رحمت ہے وہ ہر کہیں واسطے جیڑی خاص رحمت ہے وہ کہیں واسطے ادے جہاں دے بارے چاہواں او کو اپنی خاص رحمت وچ داخل فرماواں واللہ یختصو برحمتہ من یشا جن دے بارے چاہاں او کو اپنی رحمت واسطے مخصوص چکراں ومن یقنت من رحمت ربہ الی الظالون ادے جڑے مری رحمت تو مایوس ہن اوہے تا گمراہ ہن جڑے مری رحمت تو مایوس ہن ہوئے تا گمراہ ہیں جیڑی عام رحمت ہے نا بھائی تکی خان چاہ جنہیں ذاکت جیڑی عام رحمت ہے میں کہا ہر کہیں واسطے ہے اگر مومن واسطے ہے تو منافق واسطے بھی ہے بارس جو آج وسیع ہے کچھ اڑی مومن تے وسیع ہے جائے آباد ایچ مومن رہی گھاری کوئی نہیں اتھائی تے وسیع ہے اے نہیں بھئی اس امت وسیع ہے ہر دور وچ وسیع ہے تور پہ ونج کے موسیٰ پوچھا بڑی تفصیل نال ادے زمانہ حاجت مندے تو نیوان لے تے کہے کول کاشے گننی ہوئے تے پہلے موٹ دکھین دے تساں تے خیر نظر ہی نہیں وے آندے پتا کیوں لکسی خوش بیٹھا ہے میری خوش نصیبی ہے جو ہی خوش عقیدہ عالم دین میرے بات پڑھنے علماء دی کمی کوئی نہیں خوش عقیدہ علماء دی کمی ضرور ہے علماء آل محمد دے دشمن نہیں یہ میں خمینی صاحب قبلہ کو کہا کہا بھی جیڑے کومچ طالب علم وہ چور ہیں انہوں فرمایا طالب علم چور نہیں چوراں طالب علماں دا لباس پا کے دن ایویں علماء آل محمد دے دشمن نہیں آل محمد دے دشمن علماء دا لباس پا کے دن بڑی محبت نال سن دے بیٹھے ہو بھائی
ادے کی میں پتہ لگ سی خوش بیٹھے فرمایا کہیں علاقے تے خوش تھی وا تے میری خوشی دی دلیل اے اوتھا رحمت بھیجے نا باران رحمت دی صورت وچ بارش وسے نا. دوسرا سوال کیتا اللہ دے نبی ادے علاقے تے ڈھیر سارے گھر ہونے بنا تے ناراض ہوے تے خاص گھر تے راضی ہوے اوتھا کیا اے فرمایا اتھے ہی رحمت بھیجے نا مہمان دی صورت وچ علاقے تے رحمت بارش گھر تے رحمت مہمان ہاں ٹرسی تے زبان وت آپ ہل سی. تیسرا سوال کیتا اللہ دے نبی آدھے گھر چی تے ڈھیر سارے بندے ہونے بنا تے ناراض ہوئے تے کہ خاص تے راضی ہوئے اندے واسطے کیا ہے فرمایا او رحمت عطا کرے نا دھی دی صورت وچ ذرا میرے نال دوہرے سونا تاکہ جڑے نہیں پے سمجھیندے او بھی سمجھ ویسن. علاقے تے رحمت بارش دی صورت وچ گھر تے رحمت مہمان دی صورت وچ بندے تے رحمت بیٹی دی صورت وچ. میں نتیجہ دیونا چاہنا جو نگاہ ہوئے نتیجے والے پاسے تاں عالم عالم محمد سائل سوال کیتا مولا من کیتا بارش ہی رحمت مہمان ہی رحمت بیٹی رحمت لیکن یہ مستقل تو نہیں یہ مستقل تو نہیں بارش آوے تو رک ویندی مہمان آوے تو ول ویندا رحمت بنا کے دھی عطا کریندا تو یہ نال آگ چھوڑیندا جو رکھنی نہیں بندے نہیں بولیندے عقیدے بولیندن جو اندر ہوویں مولا بارش رحمت ہے کچھ گھنٹا واسطے جتھے ڈھیر وسی ہے وہ تزامت بن گئی بارش رحمت ہے کچھ گھنٹا واسطے مہمان دی حد ترے دیہاڑے مہمان رحمت ہے کچھ دن واسطے دھی رحمت ہے کچھ سالاں واسطے مولا او کیڑی رحمت ہے جتھا داخل کریندا ہے او کیڑی رحمت ہے جنے واسطے آپ چن دے فرمایا الرحمت و ولایت علی ابن ابی طالب میرے دادے علی دی جیو یا علی مشکل کسے میرے دادے علی دی ولایت اللہ دی اور رحمت دے اندے واسطے چن دے ہی آپ ہے اندی ہدایت ہی آپ کر دے ایتا داخل ہی آپ کریں دے ایتا بھیجین دے ہی آپ ہے ہاں تو ایتا اللہ بھیجے پت کٹ داتا نہیں ہاں زمانے دے حالات والے سامنے کہیں دی جیبی چکاشے کٹ کی دینے کہیں دی گڈی کھس کی دینے جیڑے تواری حفاظت تے مامور ہن آپ محفوظ نہیں جنہاں دی کانڈ تے محافظ لکھا ودا او آپ محفوظ نہیں بینک محفوظ نہیں کلہ سنا وے او پاکستان دا مجمع کہیں دی ولایت چوری تھئی ہووے کہیں خس کی دی ہوئے کہیں ڈاکہ چمارا ہوئے چوری کیوں نہیں تھی دی ہکا توجہ ہے جہاں دے اندر چور ہوئے اے اتھا آن دی نہیں مہربانی سے یا علی مشکل بچوں دعا کر چھوڑو تواری دعا ہی کافی ہے جی محرم جو پڑھنے رج کے پرسوں انشاءاللہ ڈیٹ تو اڈائی نہ ڈیٹ تو اڈائی چلو بات کر گنسوں دو تو ترے انشاءاللہ میں
मुहर्रम पढ़सा खगर आले भाई मुस्तफा उन्हीं को इवें समझो मैं अपने घर पढ़सा। समझ आ रही मेरी बात दी? मले डाडे अली दी विलायत तो रहमत जी तो भिजेंदा आप रहमत या दू तारीफन मैं मुकावण आले पासे आवां जो पढ़ा नालां दी कमी है कोई ना। हाँ एडू बिरा कट्ठे होवे तो चार दिहाड़े भी जलसा लगावे सी। मैं अगे सितंबर अक्तूबर पढ़ना गर्मी आई आज ठड बनी खड़ी है वो बनी ता है जो कबर ठरती पई है। ये तो एक बैदा मान इन ये तो एक बैदा फखर इन तकी को वक्त होवे तो वो कबर को वक्त है रिजवान को रंग होवे तो वो कबर को रंग है जी। ये ऐलान करे ना मैं इंशा जरूर करे ना भाई इंशा अल्लाह मालिक तुहाडे इत्तेफाक इत्तेहाद बरकरार रखे। हाँ मौला हसन कोल जो कहे पूछा मौला तुसा क्यों अमीर हो हालांकि आग संगदा आई ना जमाने दे बख्त आले बंदे मेरा लिबास देखण आंदे मैं जेड़ा मोमना दा अमीर है मैं उंदा अमीर हाँ मेरा लिबास चंगा है मेरी नालैन चंगी है फरमाने मैं हसन तई वास्ते अमीर हाँ जो मेरा हुसैन फेरा है। मेरा तो यो मशवरा है भाई सारे जमाने को छोड़ मजा एक बै को न छोड़े जिम्मे आज रिजवान दी मजलिस ते बानी बन के तकी बैठे है इंशाअल्लाह मौला खैर करे सी 4 मार्च 2016 तकी अब्बास दी मजलिस ते रिजवान इथाई बै के सुन सी हा की में बन दे ना भाई आ बेशक तेरा हक बन दे प्यू दी कबर ते बैठा है इन्ना नाल तक उन्हें बैठा इन्ना कुछ छोड़ के तो बखेर वाज बैठे जितनिया ढेर मजलसी होवे नु सवाब इना दे पियो को ना मालिक इन्हों का इतफाक बरकरार रखे इंशाअल्लाह 4 मार्च को इवें रंगो सन जिवें अज रंग। हाँ तो दू तारीफ हैं रहमत दियां पहली तारीफ रहमत दी रहमत बेहिसाब है बारिश रहमत है ना ए वसी जो है तुसा सारे मिलके शुमार करो नहीं वे गिन संगदे जो कतरे कितने दठे बेहिसाब जो है दूजी रहमत दी तारीफ है रहमत हिसाब ही कोई नहीं पुत्र नेमत है नेमत हिसाब है धी रहमत हिसाब ही बोलो हिसाब ही कोई आम रहमत को रहमत बनाए खास रहमत दी वजह तू खास रहमत दी मिसाल दी इस आम रहमत नाल अली अल वलीउल्लाह है अल्लाह दी खास रहमत अद जेड़ा ला इलाहा इल्लल्लाह एक दफा पढ़े दरवाजे आसमान दे खुल वेने मिला के कोई पढ़े मोहम्मद रसूलुल्लाह अल्लाह दी जात खुश थी वेंदी है ते कोई एक दफा चाह के अली उन वलीउल्लाह गुनाह भावे बारिश ते कतरां दी तादाद बराबर क्यों ना होवे अल्लाह माफ कर छोड़े खास रहमत मिसाल आम रहमत नाल बाव जी आम रहमत को रहमत बने बाव सजाद शाह जी खास रहमत की वजह तू धी रहमत है अगा हिसाब कोई नहीं इतना कड़ा हिसाब किया अगा हिसाब कोई नहीं ऊ बिचारी दी गवाही भी अद्धी उनका जायदाद इच्छी सही रखे मैं सवाल किते मालिक जो इन करना आवी तो रहमत बनाया क्यों ही
حجاب قدرتی چواز ای دھی قرامتی میں بڑھائیم جیمت تیکو ذاکر بڑھائیم تیکو ذاکر بڑھائیم کہیں ذاکر دی وجہ توں بے منن تے بہن نہ منن میں تے صرف انہاں دی وجہ تو ذاکر ہاں یہ بھی اپنے پیو دی وجہ تو ذاکر ہے انہاں دی اتنی خدمات ہیں جی ہاں تے کو ذاکر بنائم اپ خاص ذاکر دی وجہ تو دھی قرامت بنائم اپنی رحمت دی وجہ تو اج دھی بن کے پئی وندی ہے پیو ماٹو رہ سن تے بیوی ہو سی پر میں ماں چ بنے سا ماں یو ہو سی جے کو میں بنے سا تے میں دی رحمت کو بطور امانت رکھسی میں دی امانت جے اگر خیانت کرے سی تا او رحمت نہ سی میں آگاہ نکل گیا یا تسا پیچھے رہ گئے ہو میرے شہید بھائی علامہ ناصر شہید دا جملہ ہے وہ اندر اللہ بندہ مطمئن نہیں ہوندہ نا جتنے تھی بندہ نہ نہ چاہوے وہ جی نہ چاہ کھڑ دے نا وہ اندر صاف تھی کھڑ دے علامہ ناصر شہید آدائی پیو چھوڑ ویندہ ہے ترکہ اوندی تھین دیئے وراثت علی و ولی اللہ پیو دی وراثت ہی چو نہیں مل دی ماں دی شرافت ہی چو نہیں پیو دی وراثت چو نہیں ماں دی شرف ملے چھیو امام ملے ساری محبت دی ٹھنڈک جے دل وچ محسوس کریں تو دلوں دعا ماں کو کیتی کر تیری ماں دی بخشش واسطے اتنا ہی کافی ہے جو ہوتا ہے کہ ساری محبت تے پروان چڑھائے ایک آیت آخری سنو تو اندے بعد میں جملہ مصاحب دپنا لا تقنطو میں ابتدا کرا انتہا تورے بچے چکرے سن اے اکثر و بیشتر دکانات لکھی کھڑی ہونی ہے لا تقنطو من رحمت اللہ اللہ دے میری رحمت تو مایوس نہ تھی میری رحمت تو مایوس نہ تھی اے اور میں کو تو ممبر دا تجربہ باہر دا تجربہ تا ہے نہیں جو 19 سال تھی کہنے ذکر کریں نے ہاں ذاکر سروار نے سنگ دے جو حسین دا پہلا ذاکر اللہ آپ ہے ممبر دے کہیں دا اعلان تھی میں نا بندے خوش تھی نن وجہ میں تسا خوش تھے وے بھی یہ میں آج پہی تھی نہیں یہ میں 4 مارچ کوئی مجلس تھی سی ایویں کہیں دا اعلان تھی وے کوئی شاہ دا اعلان تھی وے تو بندے مایوس تھی نن کہ چنگے دا کر دا اعلان تھی وے تو خوش تھی گئے باہر ہوں اندر آگئے میں ورگے دا اعلان تھی وے بندے اندرو بہر لگے گئے وہ جیڑے باہر ہوں اندر آنے نو خوشی ہے جیڑے اندرو بہر ہوں اندر کئی ونجنہ چاننے تو ونج نہیں سنگدے مایوسی ہے ایویں بندے غدیری چی پھس گئے ہاں یا علی مشکل کچھ جنہاں نے پلان جو رکھی گئے اوہن سنگنے ہیں یا علی مشکل کچھ ہاں یعنی کتائیں خوش تھینن کتائیں کہیں اعلان تے خوش تھینن کہیں تے مایوس تھینن جنہاں نے کہا ایک اعلان تھی ہے میدان غدیر خم تے جنہاں بھرا بھرا دا ہاتھ نپ کے دکھائے نہ تو اعلان کی تے الیوم اکملت لکم دی آیت پچھے نازل تھئی ہے پہلی آیت ایک پیا ہوتا ہے الیوم یا ایسل لزین قافر من دین قم ادھے اعلان تا کر کھڑائے ان مجمع دو تا دیکھ آج کافر ترے دین تو مایوس تھی گئے یا علی مشکل آج کافر تیرے دین تو مایوس تھی گئے
ਉਤਾ ਦੇ ਮਰੀ ਰਹਿਮਤ ਤੂੰ ਮਾਯੂਸ ਨਹੀਂ ਇਤਾ ਦੇ ਜਿਹੜਾ ਅੱਜ ਮਾਯੂਸ ਥੇ ਇਹੋ ਤਾਂ ਕਾਫਿਰ ਹੈ ਅਸਾਂ ਕਾਫਿਰ ਹੁਕਮਨ ਉਕਵਾਦੇ ਨਾ ਜਿਹੜਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁਲਾਹ ਦਾ ਮੁਨਕਰ ਹੋਵੇ ਮੁਸ਼ਰਕ ਉਕਵਾਦੇ ਜਿਹੜਾ ਲਾ ਇਲਾਹ ਇਲੱਲਾਹ ਦਾ ਮੁਨਕਰ ਹੋਵੇ ਉਹ ਜੇ ਹੈ ਆਪਣੀਆਂ ਮਰਜ਼ੀਆਂ ਦਾ ਮਾਲਿਕ ਕੋਈ ਹੈ ਜਿਹੜਾ ਉਹਦੀਆਂ ਮਰਜ਼ੀਆਂ ਦਾ ਮਾਲਿਕ ਉਹ ਮੁਸ਼ਰੇ ਕਿਉਂ ਹੀ ਕੋ ਮੰਨਦਾ ਜਿਹੜਾ ਅਲੀ ਕੋ ਨਾ ਮੰਨੇ ਕਾਫਿਰ ਯੂੰ ਹੀ ਕੋ ਕਰਾਰ ਦਿੰਦਾ ਜਿਹੜਾ ਕੁਫਰ ਕਰੇ ਅਲੀ ਦੀ ਵਿਲਾਇਤ ਚ ਸਾਰਾ ਦਿਨ ਪੜਾਂ ਤੇ ਸਾਰੀ ਰਾਤ ਪੜਾਂ ਗੱਲ ਵੱਖਰੀ ਹੈ ਇੱਕ ਜੁਮਲੇ ਚ ਮੈਂ ਬੰਦ ਪਿਆ ਕਰਨਾ ਇਸ ਇਲਾਕੇ ਵਾਲੇ ਅਲੀ ਉਹਨ ਵਲੀ ਉੱਲਾ ਦਾ ਮੁਨਕਰ ਅਗਰ ਅੱਲਾਹ ਕੋ ਮੰਨੇ ਹੀ ਸਹੀ ਨਾ ਅੱਲਾਹ ਨਹੀਂ ਮੰਨਦਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਅਕਸਰੀਅਤ ਕੋ ਕਾਫਿਰ ਕਰਾਰ ਦਿੱਤਾ ਸੀ ਉਹਨੂੰ ਵਜ੍ਹਾ ਕਿਆ ਆਈ ਸੂਰਹ ਨਾਲ ਕੋ ਮੇਰੇ ਮਸ਼ਵਰੇ ਨਾਲ ਆਈਏ ਅਲਾ ਯਅਰਫੂਨ ਨਿਅਮਤ ਅੱਲਾਹ ਸੁਮ ਯੁਨਕਰੂਨਹਾ ਵਅਕਸਰਹੁਮ ਅਲਕਾਫਿਰੂਨ ਅਦੇ ਲੋਕ ਮੇਰੀ ਨਿਅਮਤ ਕੋ ਸੁਣਾਣ ਦੇ ਤਹਿਨ ਸੁਮ ਯੁਨਕਰੂਨਹਾ ਵਤ ਇਨਕਾਰ ਚੱਕਰੇ ਨੇ ਅਕਸਰ ਹੁਮਲ ਕਾਫਿਰ ਇਹਨਾਂ ਦੀ ਅਕਸਰੀਅਤ ਤਾਂ ਕਾਫਿਰ ਹੈ ਤੁਮੇ ਕੋ ਸੁਣਾਣ ਦਿਓ ਨਾ ਮੈਂ ਆਇਆ ਤਾਂ ਮੇਰਾ ਵੱਖਰਾ ਖੈਰ ਮਕਦਮ ਹੋਏ ਉੱਥੇ ਮੇਰਾ ਵੱਖਰਾ ਇਸਤਕਬਾਲ ਹੋਏ ਇੱਥੇ ਮੇਰੀ ਵੱਖਰੀ ਤਕਰੀਮ ਹੋਈ ਹੈ ਨਾ ਉੱਥੇ ਹੀ ਮੈਂ ਚਾਇਆ ਨੇ ਉੱਥੇ ਹੀ ਚਾਇਆ ਨੇ ਇੱਥੇ ਹੀ ਚਾਇਆ ਨੇ ਉੱਥੋਂ ਉੱਥੋਂ ਨਾ ਚਾਹੁੰਦੇ ਰਹਿਣ ਇੱਥਾਂ ਆ ਕੇ ਮੈਂ ਨਾ ਹੀ ਨਚਾਵੇਨ ਮਜਮੇ ਚ ਕੋਈ ਪੁੱਛਿਓ ਨਾ ਕਿਉਂ ਨੀ ਮੈਂ ਚਾਇਆ ਜੀ ਅਸਾਂ ਸੁਣਾਣ ਦੇ ਹੀ ਨਾ ਤੁਸਾਂ ਨਾ ਸੋ ਨਾ ਵੇ ਸੁਣਾਣ ਦੇ ਮੈਂ ਉੱਥਾ ਨਾ ਕਿਉਂ ਚਈ ਉੱਥਾ ਨਾ ਕਿਉਂ ਚਈ ਉੱਥਾ ਨਾ ਕਿਉਂ ਚਈ ਹੁਸੈਨ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਬਹਿ ਕੇ ਫੈਸਲਾ ਨਹੀਂ ਥੀਂਦਾ ਤਾਂ ਆਪਣੇ ਘਰ ਬਹਿ ਕੇ ਫੈਸਲਾ ਕਰੇ ਜਿਹੜਾ ਕਲਮੇ ਚ ਹੀ ਪੜ੍ਹੇ ਅਲੀ ਉਨ ਵਲੀ ਉੱਲਾ ਆਦਾਨ ਚ ਆਖੇ ਅਲੀ ਉਨ ਵਲੀ ਉੱਲਾ ਅਕਾਮਤ ਚ ਆਖੇ ਅਲੀ ਉਨ ਵਲੀ ਉੱਲਾ ਤੇ ਨਮਾਜ਼ ਚ ਨਾ ਆਖੇ ਇਹ ਤਾਂ ਨਹੀਂ ਆਖ ਸੰਗਦਾ ਜੋ ਮੈਂ ਸੁਣਾਉਣ ਦਾ ਨਾ ਮੁਸ਼ਕਿਲ ਯਾਨੀ ਮੁਸ਼ਕਿਲ ਅੱਲਾ ਦਾ ਤੂੰ ਸੁਣਾਉਣ ਦੇ ਤੈਂ ਜਾਣ ਕੇ ਇਨਕਾਰ ਕੀਤਾ ਹੈ ਲਿਹਾਜ਼ਾ ਤੂੰ ਕਾਫਿਰ ਹੈ ਜੀ ਅੱਛਾ ਤਲਕੀਨ ਯਾਦ ਚਲੀ ਬਈ ਹੈ ਤਲਕੀਨ ਹੀ ਚ ਅੱਗੇ ਲੈ ਕੇ ਪੜਨੇ ਹਨ ਹੁਣ ਉਤੋਂ ਹੀ ਬਾਨਣ ਅੱਗੇ ਜਿਹੜੇ ਮੌਲਵੀ ਹਨ ਨਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਅੰਦਰ ਵਾਲੇ ਮੌਲਵੀ ਮੁਤਮਈਨ ਨਹੀਂ ਉਹ ਆਪ ਲੈ ਕੇ ਪੜਦੇ ਹਨ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਚੱਕਰ ਚ ਲੈ ਆਪ ਤੁੱਥੀ ਬੰਨ ਲੈ ਬਾਏ ਦੇ ਪੁੱਤਰ ਕੋ ਲੈਂਦਾ ਹੈ ਮੈਂ ਪੜਦਾ ਬੈਠਾ ਮੂੰਡੇ ਲਈ ਰੱਖੇ ਆਪ ਹੀ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਲਾਂਦਾ ਮੱਤਾ ਮੈਂ ਮਈਆ ਦੇ ਮੂੰਡਾ ਹਲਾ ਕੇ ਆਖਾਂ ਅਲੀ ਉਹ ਇਮਾਮੀ ਮਈਆ ਤੁਮਾਰੇ ਕੇਰੇ ਬਾਣੀ ਚੁਣਪ ਕੇ ਆਕੇ ਹਰਾਮੀ ਜੀਂਦੇ ਹਟਕੇਂਦਾ ਰਹੇ ਹੁਣ ਕਿਉਂ ਆਦਾ ਹੈ ਅਲੀ ਬੇਸ਼ੱਕ ਬੇਸ਼ੱਕ ਯਾ ਜੀਂਦੇ ਕੋ ਰੋਕ ਨਹੀਂ ਯਾ ਮੋਏ ਕੋ ਟੋਕ ਨਹੀਂ ਇਨਸਾਨ ਦਾ ਬੱਚਾ ਬਣ ਜਿਹੜੀ ਤਲਕੀਨ ਮੋਏ ਕੋ ਕਰੇ ਨੇ ਉਹ ਜੀਂਦੇ ਕੋ ਕਰ ਮੇਰੇ ਵਾਲਿਦ ਬਜ਼ੁਰਗਵਾਰ ਪੱਕੀ ਸ਼ਾਹ ਮਰਦਾਨੀ ਇਹ ਗੱਲ ਤਾਂ ਕੀਤੀ ਹੈ ਜੋ ਮੌਲਵੀ ਤਲਕੀਨ ਤੱਕੇ ਕਬਰ ਵਿੱਚ ਕੋਈ ਨਹੀਂ ਛੇ ਸ਼ਕਲਾਂ ਆਉਣੀਆਂ ਕਬਰ ਵਿੱਚ ਜ਼ਾਕਿਰ ਮੌਲਵੀ ਦੀ ਨਹੀਂ ਤਾਂ ਕਿਬਰਾ ਛੇ ਸ਼ਕਲਾਂ ਮੁੱਲਾ ਬਾਕਿਰ ਮਜਲਸੀ ਵਾਲੇ ਰਾਮਾਂ ਦੀ ਰਵਾਇਤ ਛੇ ਸ਼ਕਲਾਂ ਇਹਦੀਆਂ ਕੋਈ ਸੋਹਣੀਆਂ ਆਸ ਹਨ ਕਬਰ ਵਿੱਚ
جو مومن وہ جیاں پہلے ڈٹھی ہوئی ہیں نہ ہو سن تمہارا چھیواں امام آدے کو چھیویں شکل ایڈی سونی ہو سی پانچ شکلاں ہوں دے تے رش کرے سن پانچ شکلاں دل ہی چھچے سن کاش میں ہی ہو جائی ہوں وہاں ہر مصیبت ہر بلا تے اگوا ویسی قبر تعارف تھی سی تو کون ہے تو کون او جڑی سامنے کھڑی ہو سی آکسی میں نہیں پڑھی ہوئی نماز آ میں دیتی ہوئی زکات آ میں رکھا ہویا روزہ میں کیتی ہوئی حج آ میں او نیکی ہاں جڑی مومن نال کریندا ہا پنج شکلاں خوبصورت ترین شکل کول پچھن کاشے جو نیڑے نیا مننے دی تو کون ہے آکسی اپنے کام نال کام رکھ میں آل محمد دی ولایت آ یا علی مشکل کشا علی مہربانی یا علی مشکل کشا بس اتنا ایک پڑھنا آئی تے اے بہت کچھ پڑھنا لے لوگ ان جنہ میرے بات پڑھنا ہے مالک انہاں دا سایہ سلامت رکھے جڑے خوش عقیدہ علماء ہیں انہاں دا سایہ سارے سراں تے قائم رہے ویسے تو سارے غیرت مند ہیں انہاں دے منن والے غیرت مند ہیں لیکن چاچا بھتریجا ایک حسن امام ایک سید سجاد یہ کوئی غیرت دا پہاڑ گزرے نے جی بسم اللہ پہاڑ اور ایسا پہاڑ گزرے جا کو سر کوئی نہ کر سنگے جن سر چاہ کے دیکھ کوئی نہ سنگے امام حسن بادشاہ میں اے بھی جڑی مولا حسن تے جڑی وکری کتاب لکھی ہے نا مولا باقر جڑا مجموعہ مرتب کیتا ہے اسی چ روایت موجود ہے کہ مولا حسن کعبے دا طواف کھڑے کرن جو کہ ٹھرن والے ڈٹھا وہ آخ کیڈا سونا پیا لگنا زہرا دا بچڑا تری ٹور دا صدقہ بطول دا بچڑا چکر مکمل کر کے کول ہیں تے مونڈا ہلا کے فرمینن مرے پیو دا ناوی آندا تیرے معرفت لے بیٹھے ہو خوش آمد خون ہی چھوندی تو میں بھی کر چھوڑا فرمینن مرے پیو دا ناوی آندا مولا آندا آئی جی ہاں فرمینن تک مرے پیو دا نہیں آندا مولا آندھا آئی فرمایا نہیں باندھا مولا ڈھیر باندھا آئی فرمایا نے میری ماں دا نام کیوں چاہی آدھے مولا میں نہ چاہ سنگنا فرمایا نے تو چاہ سنگنے باوضو رہے کہ میری ماں دے نام دی بے شک تسبیح چپڑی کر لیکن اے دیکھنا بھاویں اللہ دا گھر سارے شریف تا نہیں بھاوے اللہ دا گھرے ایکوا دن امیر یہ مجبور جو نہیں بھاوے اللہ دا گھرے اے مجبور نہیں نا آزاد ای قیدی نہیں حسن اللہ دے گھر اچھی ماں دا نام برداشت نہیں کریں دا تے وقت سجاد نے کیسے وہ گزارا ہوگا نام بی بی کا جو لوگوں نے پکارا ہوگا جی بابا وقت سجاد نے کیسے وہ گزارا ہوگا نام بی بی کا جو لوگوں نے پکارا ہوگا سنا کی نوک پہ رو پڑے پھر مولا حسین پھر کسی شخص نے معصومہ کو مارا ہو بس تو مکانے ہو گئی میں پتہ نہیں کیا پڑھا میری کوشش ہوندی ہے پڑھا ہوا مضمون پڑھا ہی نہیں اتنے درد جو ہیں سامنے حکم نتس وہ وین کریں جن دے آخر تے نوا ہوئے
چلو ٹھیک ہے، سجاد کا بندے دی غیرت نہیں، اللہ دی غیرت دا نام ہے غیرت اللہ. مالک دے میں آپ غیوراں، میں آپ غیرت مندا. مالک ساری غیرت دھی ہے یا بہن ہے یا ماں ہے یا بیوی ہے، تو لم یلد ولم یولد ہے، انہاں رشتہ تو پاک ہے، تیری غیرت کون ہے؟ ارے غیور صابر تو بازار وچ دیکھ، میری ٹردی پھردی غیرت دا نام سجاد ہے. میری ٹردی پھردی غیرت دا نام سجاد ہے. فرشتہ یہ نا یہ درد میں کو دیتا ہے، حسین دے نوہ خان حب علی نائس اس دیتا ہے، اس آکے تو مصعب خان لاکر دا پتر ہے، اے ونڈا چھوڑے جی میار تے پورا اترے تھا. ایسی چیزاں مت عطا تھی نہیں. یزید دیتا ہے فرشتہ یہ نا سید سجاد نا تدید پیس نا سارا نا لیے لفظ علی تو ویرے و حسین دی مجلس نہ آیا کر، بیت المال دے مال دی تقسیم ہے تو ولید پوچھا چوتھے امام کو تواڑا نا، فرمایا علی، تواڑے چھوٹے بھرا دا نا ہوندا نا علی، بے بھرا دا نا اتانا مارا تیرے پیو کو بیا نا نہیں لبدا. سید سجاد آ کے بابے کو دسا حسین آدھے وانج لگا وانج ناپکار کو آک حسین پیا دے اللہ جو میں کو سو پتر دے وے، ہاں میں نا علی رکھا. ایڈا پیار رہا کوئی پیو دے نا نال، دیاں دے نا، ماں دے نا تے، پتران دے نا، پیو دے نا تے، نا پاک تے دید پیس، نا پاک تے دید پیس. چونکہ ادھے کیوں چھوڑا ہی سجاد کو، اتھا تھا تو کچھ 6 مہینہ دے علی تو خطر آئی میڈو، تو 26-25 سال دے علی ٹور کے لئے. ایک اردو ادب دا خطیب بیٹھا ہے، ایک سالہ بزرگ بیٹھے پنجابی ادب دا، ایک اردو شاعر دا شعر ہے، وہ ادھے ڈرتا تھا کتنا سید سجاد سے یزید، ڈرتا تھا کتنا سید سجاد سے یزید، بیمار کو نہ رکھ سکا زنجیر کے بغیر. بسم اللہ، بیمار کو نہ رکھ سکا زنجیر کے بغیر. جی بسم اللہ، میرے بھائی ڈرتا تھا کتنا سید سجاد سے یزید، بیمار کو نہ رکھ سکا زنجیر کے بغیر. آلے کیوں چھوڑے سجاد کو، شملہ علیہ نام نہ گھٹائیں، مارنے نہ بیمارے. آلے اتھا تسا اپنی مرضی کیتی ہے، اتھا میں اپنی کرے سا، شملہ دیکھ کیوں مرے سے، یہ درد جڑا ہوں لکھا ہے، ان دی زبان سرے کی نہیں، تواری زبان ہی ساری زبان ہی لکھا ہے. ظالم دا بچہ آدھے تلوار دے نالی کو نہ مارو، بیٹھے بندہ کو روامنا سوکھا ہوں دے، ٹردہ کو روامنا اوکھا ہوں دے. یہ جڑے نوہ خان نے نا کوئی ایسا درد لکھ دیں بھئی بھا میں دشمن سامنے کھڑے ہوں ان بندے رو پونے. تلوار دے نالی کو نہ مارو، اے غیرت دا بیمارے، تلوار دے نال ہی کنا مارو، اے غیرت دا بیمار ہے. یزید آدھا ہی کو قدم قدم تے مارنا ہے، ایدی ماک ہن او بازار ہے. اللہ تو ماتم قبول کرے. تلوار دے نال ہی کنا مارو، اے غیرت دا بیمار ہے، ایک قدم قدم تے مارنا ہے، این دماغ ہن آو. یہ جڑا لفظ ہے نا، ہر دکھ ہر درد بندہ سن دے سوچیں دے، تو سانجے لوگ اگر این درد کو چھڑا سوچو چوانا، علی دی دی تے بازار مرن تو پہلے مروے سو،
اور تواری تسلی واسطے اتنا میں آدھا. ایک بزرگ عالم دین دا جملہ ہے, او فرمینن بھائی آل محمد دے گھر جتنی بطول مزاج مستور ہیں انہ دے اصل چہرے کو یا اتے رحمان ڈٹھا ہے یا تلے قرآن ڈٹھا ہے. دیکھو نا چہرہ لکاونا سوکھ ہے, میں رومال چ رکھا لک ویسی, کپڑا چ رکھا لک ویسی, لے جا نہ لکا سکدا. تے جیڑی بی بی اپنے لہجے تے پردہ پا سکدی ہے, وہ چہرہ نہیں لکا سکتی. خطبہ بی دیا تو لہجہ میں علی کے, بی بی کی تو آواز بھی بے پردہ نہیں ہے. بس ختم. میں سارے مجمع تو سوال کرنا تو وین شروع کرنا, دعا پچھوں ہی ہو گئی اگوں ہی ہو گئی. جہاں ایڈے دکھ ڈٹھے ہیں وہ زہر جو کا بچ گیا. دسو نا بابا, جتنا رشتہ ہوندا ہے اتنا احساس ہوندا ہے, جتنا احساس ہوئے اتنی ہے نکلدی ہے. جہاں ایڈے مصائب و عالم دا سامنا کیتا زہر جو کا, میرے جتنے مسموم امام ہیں دوسرے امام تو لے کے یارویں امام تک جنہاں کو زہر ملی انہاں دے جگر دے ٹکڑے بہ رہے ہیں. میں تواری وستیاں آنکھیں دی قسم, لڑ دے پسینے دی قسم, یہ پسینے دے اپنی جاتے اجرے. سید سجاد دا ہی ٹکڑا بہر نہیں آیا جی. بسم اللہ مر بھی. سید سجاد دا ہی ٹکڑا بہر نہیں آیا, جگر دے ٹکڑے انہاں دے بہر ہیں جنہاں دا جگر بچ گیا. نہ سجاد دا جگر ہاں نہ ٹکڑا بہر. معاشرے چ بندے چنگے بھی مردن گندے بھی مردن, چنگے کو بندے بات تے یاد کریں, جڑا گندا بندہ ہوئے موقع تے کوئی یاد نہیں کریں. ایویں نا جے کوئی نہ روے نا, دو رشتے ایسے ہیں. ساڈی ذاکری دا پہلا سلطان دادا احمد بخش بھٹی, ایسی عزت دی گزاری ہے بھائی سیدی پیو سدین. ہونی سیلاب مالک محفوظ رکھے, ہر مومن مسلمان کو محفوظ رکھے. 2010 دا سیلاب ہے, وستیاں اجڑ گئی ہیں. امام سین دے منظور نظر مدا خان دی قبر دی سل ہی نہیں ہلی. منظور نظر ہی نا, جڑے دو نمبر لوگ ہیں تو گھر چھوڑ کے نس گئے ہیں, اودی قبر کو کوئی نہیں ہلا سنگا. او فرمانے ہیں پتر جائیداد دے وارث ستھر تے بہ کے پتر جائیداد ونڈے نن, اے منجی کول بہ کے میت ونڈے دیے. میں اپنی زندگی چ ایسے بندے ڈٹھن جنہاں کو پیو دو مربے دے گئے نا, کلا کرن یار تھوڑی دے گئے تے دھی کول کھس ہی گھنے نہ پیو. تے بعد کوئی پوچھے کھس کی دی نے, آدھی نہیں میں آپ دیتی ہے. پیو مر ونجے پو دی رات ہوئے پتر سم ویند ہے دھی نہیں سمدی. میں بات چاہتا اگر پیو کھس گنے نا تے بعد کوئی چا پوچھے کھس کی دی نے, آدھی نہیں میں آپ چا دیتی ہے. جی بابا بسم اللہ والا واسطہ پاتا ہے. کوئی کھس گنے اگر پیو, پہلے تو مالک کم از کم مومن کو توفیق نہ دے وے, وہ سین دے حق کچھ روندے ہو اپنی دھیان دا کیوں کھاندے ہو. کھاسی گنے پیونا تے کوئی پوچھے کھاس کی دینے نا, آدھی کھاسی نینے میں آپ دیتی. تو پیو کو اگر پیو پتر کو مارے نا, اسا ہی کہنے پتر رہے ہیں
अगर पिओ पुत्र को मारे झिणके डा डा डाड़े पुत्र बुलेंदा नहीं, पहले तो धी को झिणके नहीं, अगर झिणके से सही ना हुआ धी पांच मिनट बाद पूछसी बाबा पानी गिना वहां। बाबा खाना गिना पौधी रात हो पिओ मार वे पुत्र सामने धियां नहीं समनिया सारी रात पिओ दे मुंह तो देख क्या दिए बाबा मैं हूं इवें बैठी हाँ जिमें मैं मेहमान हो बस मकसद मुकान ला ली तोड़ते मुकान हो गई है जल एक बारी रुमाल तले आ वे तो बत रुमाल भलेंदे नहीं जाहिर मिल गई धिया ही बैठी हैं भैन ही बैठी हैं अचानक आसमान दमू कर क्या ने मरा ला मरी कोई आलिया जई बहन हो अल मदाला मरी कोई आलिया जई बहन हो तोरे इलाके का रिवाज है बंदे फातिया लेवण वे अगू वारिस न बैठो वे बंदे पिछे हटाने इत मातम वास्ते हाथ चवी गए लगता है कोई आया बैठे आलिया जई भैन का नाम है सिरांदू बुढ़ा वैण आदि रो नहीं मैं आई बैठिया मैं तेरे बाबे नाल वादा किया मैं नस्ल दिला मिना अलहमदुल्ला हर सुमुकान फैल गई मैं वैन दे करीब आवा हकल मारी इस बाकर जल्दी आ दूर दी मेहमान आई बैठी आ मरिया मसीता सुन मैं ना बचदा न बचन दा ना है मोहम्मद बाकर आके तसलिया दा पैगाम दी इवे पिओ दा देख के खड़ा ले बाबा मरिया तू एले मरिया जदा उठ तू पई लहंदी आई शर्म नहीं करना भाई अरे बाबा मरिया तू एले मरिया जदा बह बह के वती टुरदी आई बाबा केड़ी वसीयत हाजिर नाजिर दाकी दड़ाके जड़े जी हाजिर बैठे हो फिर मैंने पहली वसीयत है गुस्सा आप दे तक जख्मां दा पता है थक पयो ना तू मौके दा गवाए अरे बाबा या को गुस्सा देवना नहीं या जख्म न गिना ऐ तपतई जो पानी पावना पौंदा है बाबा पानी किवें पावा बचरे ते गाली च बई वला के आंदा है बाकर पुत्र ओ हयाती होवी जदा प्यो को गुस्सो लदीवावे न जेथ जेथ लखाम बिस्मिल्लाह मैं पंजवा इमाम आदे मैं बाबे दा मैया तख्त ते रखे आदे मैं कुछ शाम आले लखम ताले नजर आए 35 साल बाद आदे दा पानी पैंदा ना जेड़ा अखी च लुड़ पौंदे मैं पानी पहना रात निकल आंदी है पिओ दिया अखी दे बोसा दे क्या दे तोने हुण ता रात ना रो बाबा पिया टुरदा है दुनिया तू पुस कपड़े गए नी
مائدہ قیدی بابا سنجنی دانے سجنہ تو بچنا دے گالی چوئی ولا کیا دے بازاری چوئینا بھول گئے باگ میں صدا تو ونیا پھوپیاں تو بڑی سونی مکانوں کو یہ آخری بینڈ سنو علی غسل علی کھاٹنن جدا کفن پواون لگا کوئی ایڈا رنن جو کفن درانگ تبدیل ہو گئے دو امام موقع دکھنن اکی تے بوسا دے کیا دن بابا قیدی بے کفنی کرون بابا سونا کفن پیا مل دائی تونے اون ترات روک پتر پیا لین رات روک بچڑان دو لے کے فرمینن رات کیویں روکانڈا سبا گر بے واسی اکھیاں چون وہاں دیئے رات کیویں روکانڈا سبا گر بے واسی اکھیاں چون وہاں دیئے میں کوئی لگ دے بدماشاں ویچ میڈی ماں پائی اٹھو تو لہد بسم اللہ انیس سال ہو گئے مسائب پڑھ دے میں پہلا محرم اسلام آباد پڑھائی پورے پاکستان اچھ میں نٹا ہے قائم آسوم دا جنالا ہوئے اتھے پھولوں نے مہدے دو امام ان جڑھائینا دا جنادا ہوئے اتھے کڑیاں پہیاں ہوں دی ایک بغداد دا قیدی اٹھارہ دیاں دا بابا دو جا باکر دا بابا سجاد انہاں دو دے جنادے تے کڑیاں ہونی ہیں کیوں ہونی ہیں دو جا کفن پوائیس پیو تو دے کیا دا کھڑے بابا تے ککیو جیاں کفن دے وان وین تے ماتم یا بھینہ دے بھیراؤ کرن یا بھیراؤں دے بھینہ کرن بکڑے گا دے کے فرمینل میری منینے تو کفن آدھے بابا کفن دی جھاؤ تے کیا پواوا میں ککڑیاں پوا مدہ چن بچڑا یا گالتا دل کو کھا دیئے میں ملنے بھین سکینہ کو میں کو بھین تو شرم جو آن دیئے متاؤ آکے میں قیدنا سارے مجمع دے حصے دی مجلس ہو گئی متاؤ آکھے میں کہہ دینا متاؤ سجاد دڑے دیوار لے گئے الوڑیا رسیا گئے لیلی گولیا آخری وائن چاچے مرہوم دی قبر واسطے آدھے وات بیا چپوائے کفانی پوائیں نہ کھڑائے پیو تو دیکھ کھڑا ہوں دے بابا میں لو دیکھ میں شکر دی تسبیح کھڑا پڑ دا شکر بابا آج میں قیدی تنا شکر بابا آج میں آزادا شکر بابا میں مسافر تنا بچڑے تو دیکھ فرمیلن تو شکر کھڑا کرنے تو شکر گزارے میں بہن شرم سارا آدھے بابا کیاں شرم سارے تیدے پیو کو کفن تا مل گیا ہے بے کفن میں بین سمائی آئی اندھے زخم سجاد نہیں دھو سنگیا اوئی چولے وچ دفنائی
حیوں دے کن دے زخم نہیں چھٹ دے.